والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. أما بعد، الأصل الخامس، أصل شنفة من أصول أهل السنة والجماعة التي ذكرها العلامة الفوزان في هذا الكتاب، في هذه الرسالة، أصول أهل السنة والجماعة كان علامة الفوزان كيست بريسنرا أصلين شنفة هنا خط ديمتن ومن أصول أهل السنة. ومن أصول أهل السنة عقيدة أهل السنة والجماعة الرأي تحريم الخروج، حرام قدون الخروج بهو غرتيغا حرام قدون على ولاة أمور المسلمين دانيوتي مسلم توتا الرد إذا ارتكبوا وقوجر دلقا هاي مخالفة جتون وان شريعة خلف وان شريعة فالس وقوجر دلقا جررت غرتيغا بهو إيسون عقيدة أهل السنة والجماعة. فعلوا مخالفة ولا ما فعلوا؟ كانوا مجرس لا مخالفة دلقني جرني الرتبهون أورغمادا. آية بمجرد أنهم فعلوا المخالفة لا يجوز الخروج عليه. مجرد قرتي خلاف شريعة ديما جتودي، مثلا شرب الخمر أو فعل الزنا أو إلى غير ذلك من منكرات، منكروان غراغرا وقو جري قرتي موتوان مسلم توتا خنوجتني بدعوى أنهم فعلوا المنكرات والمحرمات، منكرات حرام دلق موتتي كن جتو أن موتوان كان الرتبهون حرام. هذا عقيدة أهل السنة والجماعة. لكن تنكر بقلبك وأن إني دلقسا تنكر ولا ما تنكره؟ تنكر، لا تحبه إن جالت وانسا بل تنكره. ولا يلزم من الإنكار الخروج. إسان الرت وانسا قرتي جبون كنكي أتر أخاني خروج نتوق أبنجن، وهذا تنكره بقلبك لكن لا تخرج عليه. وإن استطعت أن تنصح له نما نسيها إذا قلوا دندويوتاتي تنسوا له سرا لا جهرا، مستران اتلقيتين سياغوتاف لا جهرا سنوم اللفتيتيمي، لا على المنبر، منبر رتباتيتيمي، ولا على الشاشات والتلفاز والراديو وغير، لا بل تنسعه إن استطعت سرا. يودا ديسيسيفيتي نمتخنا بكنا من أجنيت نسياغوتافي وتذكره أخطاه ندبت برد كلمة حق عند سلطان جائر دبت، لا جهرا ولا في الشعب ولا في العامة، في أماكن العامة، لا بل في الخاصة بك خاصات ترياتي كان أقول أجيتشور دون الكفر. قاري مخالفان نساء يوكاو واني شريعة فالنسخة دلقسو وان كفر ما قدي. أما إذا كان مخالفته كفرا جاف قرتي مخالفان إساكم كفريته وكان كفرا ماذا؟ بواعا. كفر ما تولا وجه كفرا بواعا يوخا توتاتي يجوز الخروج عليه بشروط. إسرت به النبك أقافس بشروط، شرط أولين بضوابط ستقرأها في الدروس المهمة، دروس المهمة كيف تقنات رفت ضوابط الخروج على من ظهر منه كفر بواح. نمت كفرا بواح إرامون لتي ضوابط أقبع رتبهون ضوابط أقبع ضوابط سنراتكو ألا يكون في الخروج فتنة أعظم من ذلك. خروج وقورة تان فتنان قرتيغا دران فتنة دران جرو أول فتنان بروح الأفل تور. أما سبب خروج سنة الفتنة سنرى همان من إراقة الدماء وإزهاق النفوس لبون بهورة ديني جنك أمورة وخراب البلاد بيئونورة والنسان الرحمة آخر فيوتاتي انتقطوا. Dhiigni gannamuu hin qabu. Mafsadaan sanii olii dhufuu dhabuudha. Bisharxi haadha bihaadha shuru bihaadha shirxi wagayri yajuuz. الأول أن يكون الكفر كفرا بواحا، هذا شرط واحد. الشرط الثاني ألا يكون المفسدة أكبر من المصلحة، waan nuti deemnuuf sanirra fasaanni argamu irra guddaa tahuu dhabuudha. فإن كان المفسدة أكبر من المصلحة فلا يجوز، لأن القاعدة الشرعية لا ماذا قال ابن باز رحمه الله؟ لا يزال الشر بما هو أشر منه. Shariin argame tokko waan isarra sharriitiin hin sirreeffamu. Ayya. بأمره صلى الله عليه وسلم. Ayya. Maaliif jecha gartee gaa duuba odoo jarri maasiyaa dalaganii irratti ba'uun haraam godhame yoo jette, amrii rasuula rabbiitii fi bixaa'atihim طاعتهم fi gayri macsiyatin في غير معصية waan maasiyaan ta'in keessatti maa lam yaxsul minhum منه كفر بواح waan gartee kufriin zaahiraa isaan irraa hin mul'atinin. بخلاف المعتزلة Faallaa muctazilaati. الذين Muctaziloonni sunuu يوجبون nukhaalifu khilaafan faallessuudha faallessina nuti muctazila warreen je'an muctaziloonni sun الذين يوجبون الخروج jarri sun bahuu ka wajjabsiisan على أئمته mootowwan irratti إذا ارتكبوا شيئا wagguu jarri waa dalagan من الكبائر dilowwan irraa ولو لم يكن odoo ta'uu baatellee كفرا. كفري odoo ta'uu baatellee. Akkam jetti muctazilaan؟ المعتزلة يقولون يجب الخروج على الحكام إذا فعلوا معصية ولو كانت تلك المعصية دون الكفر، معصية ثم معصية كفر الأجد اللي ودوته يجب جد، وهذا من خروج من دائرة أهل السنة والجماعة. قرت كون عقيدة خوارجا كيس قلن. ويعتبرون ويعتبرون إنما نيادا هذا كان من الأمر بالمعروف الأمر بالمعروف gaariitti ajajanii والنهي عن المنكر والنهي عن المنكر. Munkara irraa nama dhorguu keessatti yaadanii أنهم يعتقدون أن هذا الخروج من باب الأمر بالمعروف والنهي عن المنكر، وهذا بعقولهم وفهمهم لا بفهم السلف. وعند السلف هذا الخروج وهذا الخروج محرم، وهذا من الخروج على ولاة أمور المسلمين. ككنا كوني موتوان مسلم توتا الرتي بهوجي أمام ملي سلف توتا برتي، ولا يعد من الأمر بالمعروف والنهي عن المنكر. كان كيف لك موجتا. والواقع والواقع قبتمني مو أن عمل المعتزلة أمل المعتزلة هذا كوني هذا هو أعظم المنكر. كان أمل دلقا معتزلة كن إساتو الرقودة منكراتيو. لما يترتب عليه maaliif waan dhufuuf jech maalirratti bahuu kanarratti min makaaxira عظيمة dogoggorowwan halaakowwan caziimatin halaakowwan hedduurraa من الفوضى gaari inni sun gartee halaakowwan sun min alfawdaa fawdaarraa ka ta'e jechuudha. Fawdaa jechuun hadiyyummaa, ummanni gartee mootii dhabuu, ummanni gartee gallakkifamuu, fawdaatu dhufa jechuudha laal. وفساد Hadiyyummaa jechuudha. Fawdaa jechuun gadhiifamiinsa yookiin hadiyyummaa. Hadiyyummaa dhufa. Hawaasni hadiyyoomuu. Hadiyyoomuu ni beektami? Hadiyyummaa guddaatu dhufaa jedha. وفساد الأمر، وفساد الأمر أمرين gartee garaa baduu dhufa. واختلاف الكلمة واختلاف الكلمة dubbiin hawaasaa wal dhabuutu dhufa. وتسلط الأعداء Xilaanni gartee hawaasa irratti moohuutu dhufa laal. Inumaa'u balaa guddaatu dhufa malee وليس هذا من باب الأمر بالمعروف والنهي عن المنكر، بل هذا من باب فتح الباب للمفسدة، خلا مفسدة بنو جأمكم. الخروج على الحكام بدعوى أنهم فعلوا المعاصي هذا من باب فتح أبواب الفتنة، خلا فتنة بنو جأمكم برباكسامي. الأصل السادس inni jahaffaa ومن أصول أهل السنة والجماعة hayya سلامة قلوبهم quluubihim قلوبهم onnoowwan isaanii nagaa ta'uun سنتهم arrabawwan isaaniilleen أصحاب رسول الله sallallahu alaihi wasallam ashaabota nabi muhammadiif hayya كما وصفهم الله akkuma rabbiin isaa wassaf بذلك saniyya في قوله تعالى jecha isaa keessatti لما ذكر المهاجرين wagguu muhaajirtootaa fi والأنصار ansaara dubbatee أثنى عليهم wagguu isaanii irratti faarse قال تعالى rabbiin ni je والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا warreen booda ashaabotaatii dhufan kan karaa ashaabaa irra jiranii. Ashaabotaan ni je'an. Maal je'an? ربنا. Yaquuluuna ni je'an. Maal je'an warri booda asaabaatti dhufu? Rabbana ighfir lanaa, yaa Rabbi nuu araarami. إخواننا Alladhiina sabaquuna. سبقونا. Ansaarotaa fi muhaajirtoota nu duratti dabraniifillee araarami. Idan هذا من حبهم لأصحاب النبي صلى الله عليه وسلم، المهاجرين منهم والأنصار. كن علامة mu'mintoonni gartee gaa kaamiltoonni warri karaa sirriirra jiru asaabota guutummattuu ni jaallatan jechuuti. سبقونا بالإيمان. Warreen iimaanaan nu dura dabran jechuudha. لا تجعل في قلوبنا Yaa Rabbi, onnoowwan keenya keessatti hin godhin je'anii jibbansaa. للذين آمنوا. Warreen amane kan warreen amaneef yaa. ربنا. Warreen amane guutumaafuu asaabaan yadkhuluuna fi hadha alladhiina aamanuu dukhuulan awwaliyyan. Dukhuulan awwaliyyin seenan jarri laas keessa. Kanaafuu idan ahlu sunna wal jamaacati yuhibbuuna almu'miniina kullahum aammatan wassahaabata hoo keessumaa immoo asaabaa haalaan jaallatan. Ayya هذا أصول أهل السنة. وخالفت هذا الأصل فرقتان مشهورتان، وهما الناصبة والرافضة. والرافضة تحب أهل البيت وتبغض سائر الصحابة، والناصبة تحب سائر الصحابة وتبغض أهل البيت. وهذان الفرقتان خارجتان من دائرة أهل السنة والجماعة بمخالفتهم هذا الأصل، كما أنه خالفوا أصلا آخر. Akkuma asli biraa faallessaniitiin hin jiran kanallee aslii kana keessatti illee guutummattuu faallessan. Ayya. لأننا قلنا أن من أبغض صحابيا واحدا فكأنما سب الصحابة كلهم، فما بالك لمن سب جميع الصحابة أو لمن سب أهل البيت؟ نعم. ربنا. ربنا، يا ربي كين. رؤوف رحيم. Ati gartee hedduu nama ariifata rahim hedduu rahmata namaa godhaadha jen. بقوله. Wanni gartee gaa duuba jarri ashaabota kana jaalataniif arraba isaaniiti wanni ashaabaa Nabi Muhammad tuttuquurraa qullaa ta'aniif laal garte laa nasubbu ahadan minhum, ashaabaa Nabi Muhammad irraa nama tokkollee hin arrabsinu eenyummaan illee. Waadii yaa akhi, ashaabaa tokko namni arrabse adallu min himaari ahli, hakadha qaala Ibnu Taymiya fi al-aqidati al-wasitiyya. Namni ashaabaa tokko tuqe je wasitiyyaa keessatti fahuwa adallu min himaari ahlihi, harree ganda isaanii isarra harree ganda isaanii wayya je, wadala harree, wadala harree ganda isaanii wayya je, wadala harree san irra wayyaadha je. Hay, maaliif akkana jedha? Hunaaka man yasubbu ashaaba nabi sallallahu alaihi wasallam, nama ashaabaa Nabi Muhammad kana tokko jira. Minhum man yasubbu Mucaawiya, sababaa walitti bu'iinsa Mucaawiyaatiif Aliyyi kana dubbatee warra Mucaawiyaa tuquu jira. منهم من ينال معاوية، وهذا غير صحيح. معاوية تقول انتو اي ما تقول انتو، لأن من أصول أهل السنة والجماعة السكوت عما شجر بين الصحابة، وهذا أصل من أصول أهل السنة ذكر ابن تيمية في العقيدة الواسطية. انتبه، واسطية كست، ومن أصولهم السكوت عما شجر بين الصحابة. iddoo ashaabotaa hin seenu, hin dubbannu nuti. Abaluu sababaa sanii abaluu gartee kaan tuqnee kaan hin faarsinu. Lakkii hinumatti seennee tuqnaa ka jedhu nama kana jedhu jira. Wal ajabu kun la'allahu kitaaba aqiidaa sirriitti dubbisuu dhabuurraa kan ka'e, qara'uu dhabuurraa kan ka'e haa ta'u, lakkii nuti ni arrabsinaa Mu'aawiyaa nama jedhu jira. Ciyaadan billaah, nasubbu Mu'aawiyaa nama jedhu jira. Aboo, lakkiin arrabsinii naman dhaab. Nasubbu man sabba annabi sallallahu alaihi wasallam akkasanaan jee gaaf tokko, lakki nama nabii Rabbi arrabsinii arrabsinaa jee. Laa, maa sabbahu nabi, nabi Rabbi lakki Mu'aawiyaan arrabsini dhaab. Ama qaala Ibnu Taymiya fi الواسطية والسكوت عما شجر بين الصحابة جنة اه؟ جنان lakki Ibnu Taymiyaanu gosaan gara isaanii aboo gosaan isaanitti gala. Ibnu Taymiya Harraani, ابن تيمية الحراني منسوب إلى حران، فكيف جابوا نمت كوجي كس روغران؟ لا، هذا خطأ. معاوية تكون أصابنا بما تكون انتو أين ما تكون انتو برباچis هاي انكفر ati kufrii kanatti fi kaafii fi faayi kanatti si fiigisa tiraasa qabe haya adda baafannaa irraa si haa qabu la haya. لا تسبوا أصحابي. Haya, waan kafruu. Mas'alatal kufriin dawaabixa qaba. Adda baafnee ilaal. Duuba hoo? Amalan biqawlihi. Maaliif arrabsee? Rakkoo maal qaba? Yaxtaaj ilaa bayaan. Eega bayaanaati yoo ta'e waan nuti hojjennuuntu jira. Yoo qablal bayaan ta'e namichi jaahila adda baasuufi danda'uu qaba. وعملا بقوله صلى الله عليه وسلم جت نبي ربي تدلقف مال جي. Yaa jaran ashaabota kiyyan arrabsinaa. Isa lubbuun kiyya harka isaa jirtutti kakadhe. Odoo namni asaabaan ta'in kun ka'eetiniin kennate. Yaaboo qixxee gaara Uhudi gama Ziqiyaati. Yaaboo waan gahu gaarri Uhudi Ziqiyaan hanga gaara Uhudi kan namni kennatu kun mudda ahadihim yaaboo muddii tokko asaabaadhaa hin gahu. Hanga muddii tokko asaabaadhaa hin gahu. Yaa. Aboo gartee cinaa muddii asaabaallee hin gahu galanni isaa. Ziqiya gaara guutuu odoo kennate cinaa muddii asaabotaa hin gahu kam galanni isaa. Ka isaanii waan guddaa kennamaaf waan isaan dalagan irratti. Maaliif? Li'annahum shaahaduu nuzuula wahyi ولأنهم جاهدوا مع النبي صلى الله عليه وسلم ونصروا الدين ونصروا نبينا محمد صلى الله عليه وسلم، فكيف يستوي بهم من ليس منهم؟ Namni isaan irraa hin ta'in mee akkamiin isaanitti qixxaa'uu danda'a? Hayya. Khilaafan. Hayya, amma gaa eenyutu gartee khilaafa usuula kana keessatti jira sitti himuuf deema innu. Khallafuudha khallafna gartee mubtadi'oota min arraafidati والخوارج والخوارج الذين خرجوا على علي رضي الله عنه وأبغضوا عليا ثم أبغضوا معاوية، هؤلاء خارجون من دائرة أهل السنة والجماعة، لأن أهل السنة ما يبغضون لا عليا ولا معاوية ولا أحدا، لأن قلوبنا صافية وقلوبنا خالية من بغضهم. قلنا أنت جبا جرار قل هيا. الذين يسبون الصحابة. هيا. ويجهدون فضائلهم. كمرمن قرتيغا كإنكارا فضائل قباتو إساني. ويرى أهل السنة. نأمنا نيادا يعتقدون أهل السنة أن الخليفة يابو قرتيغا موتمان صلى الله عليه وسلم إيغا أبا إيغا رسولاتي أبا بكري تجتو إيغانا عمري إيغانا عثماني إيغانا علي تولى تفالتاني واحد منهم موتما تقو إساني خيزة نمي الربسي وقاون هيا إني سن الرجلات الله أكبر حري قلد ثاني رلان من اللي فيت نمي ما ألف جت لمخالفة الناس دليل خلفه إجماع اللي خلفه على خلافة هؤلاء دانيما يوكين موتما جرى خنا خنرتي تكون جري كن دانياتهم قبني جري دانياتهم قباتهم كن بإجماع إلى ثبته كان خلفوا نساء أضل من حمار أهلي تودا. آية على هذا الترتيب. آية ترتيب أما دبنا خنا رتي دانيما أنت أو خنا إنكارون أنتو شيعة زيدية والرجاني مخالفة استدي بجركم لأنهم يقدمون عليا على عثمان بكبرات الهلال يقدمون، لأنهم يقولون الخلافة بعد رسول الله لأبي بكر ثم لعمر ثم لعلي ثم لعثمان. جت شيء زيد يوتوريد يا مكون بكجر خلافة دين ديسين في تقديم علي على عثمان، وهذا مخالفة لإجماع أهل السنة والجماعة، إجماع أهل السنة والجماعة من حين الصحابة رضي الله عنهم زمن الصحابة راكافني إجماع أصحاب أخجر فعل السجن. الصحابة لم يختلفوا على أن الخليفة بعد عمر عثمان، إذا عمر خليفة عثمان أنت أورت أصحابه وللنبي. إذا مخالفة كان أمة نساني أضل من همار أهلي توغرسيس. على السابع يكفيك.